ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي سکر مان خبر ڏيندا هلون ته بدنام ڌاڙيل جنگل تنگياڻي پاران پوليس کي مارڻ لاء ڌمڪيون ڏيڻ واري وڊيو سوشل ميڊيا تي وائرل سکر پوليس مقابلي ۾ ٽي ڏينهن اڳ سندس سالو علي بخش تنگياڻي کي ماريو ويو. اسلام عليڪم دوستو اسان جو چوڻ جو مقصد اهو آهي ته جيڪي به هن علائقي جا يا ڪنهن ٻئي علائقي جا جيڪي به ڏوهاري ڀائر آهن اسان کي اسان جو عرض آ ته يار غريب ماڻهو کڻو ٿا پيا جيڪي ٻه لک ڏين ٿا ڏيڍ لک ڏين ٿا انهن ماڻهن کي ٻه ٻه مهينا چار چار مهينا جهليو ٿا اسان چئون ٿا ته هاڻي انهن غريبن کي ڇڏيو جيڪي پوليس هي ڪارڪردگي ڪئي آ هتي هتي ڌاڙيلن کي مارن ٿا يا بيگناهه ماڻهن کي مارن ٿا ته انهن پوليس کي ئي مارڻ کپي جاٿي به پوليس وارو نظر اچي ان کي اتي ماريو. اسان جو اهو سڄن ڌاڙيلن کي جيڪي به آهن پوليس جا مخالف اسان جو عرض آ ٺيڪ آ انهن کي اتي قتل ڪيو بابا هونء لک ڏيڍ ملي ٿو جيٿري گهڻي جي آ جيٿري آ ڇهن لکن جي اها جيٿري کڻو ڀيڻا اهو ڪم ڪيو باقي جيڪو آ سو غريب جيڪي آهن انهن کي اغوا نه ڪيو. نه توهان جو چوڻ جو مقصد آ ته معنيٰ پوليس وارن کي ماري انهن جا جيتريون هٿيارون کڻن معنيٰ اهي به چار لک ڇهه لک جا آهن معنيٰ غريب ماڻهن ڪنهن کي به نه کڻن نه. غريب ماڻهو کي نه کڻو ها پئسي وارو آ ته ٻي ڳالهه آ باقي غريب ماڻهو کي اغوا نه ڪيو. چلو صحيح آ. اهو اسان جي هڪڙي رڪويسٽ آ. اڇا سر توهان ڇا چوڻ چاهيندا آهيو جنگل خان. اسان جو به عرض اهو ئي آ ڪچي هجي يا پڪي هجي ڪهڙي به علائقي ۾ هجي ائين نٿا چئون ڪهڙو به ضلعو هجي اسان جي گذارش اها ئي آ دوستن کي هونء بابا گناهه ڪرن ٿا نه تنهن کان بابا پوليس وارن کي بسم الله ڪري وٺي بابا انصاف ئي ناهي نه پوليس وارن وٽ اسان جو عرض اهو ئي آ. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ کریں ہماری web site www.awamiNewsHD.com.